دوستو، کیا حال ہے؟ امید کرینداں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ دا ولاگ سٹارٹ کرݨ توں پہلے تساں میرے چینل کوں سبسکرائب کرو تے ول کریندے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ ویڈیو اے ہے کہ اڄ میرا کزن آیا ودا گھر کھیݙدا کھوݙدا تے میں آکھیم جی انہاں سوال جواب کیوں نہ پچھ گھنوں۔ اڄ ولا ہنگ نے پچھدوں سوال جواب، کیا آکھدے۔ انہاں ناں ہے سعد مور، سعد۔ شاید تہاکوں ݙٹھا ہووے، بونگا لنک تاں لازمی ݙٹھا ہوسے۔ ماشاءاللہ انہاں ڳالھیں، ماشاءاللہ انہاں وی آئی پی، وی آئی پی ڳالھیں کرن، انہاں ڳالھیں سݨ تے ولا توں آپ حیران تھیسو۔ چلو ہنگ نے پچھدوں، ٻاہندوں جا تے۔ اے ویسے ہی میرا کزن جنہیں ناں میں تہاکوں ݙسیم، اے وے سعد مور۔ السلام علیکم دوستو۔ اے ویسے ہی میرا کزن سعد۔ کیا حال ہے دوستو، سارے ٹھیک ہے؟ توں پہلا کلمہ سݨا حمدی۔ پہلا کلمہ طیب، طیب معنی پاک، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ماشاءاللہ۔ سعد، اپݨے پیارے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ناں کیا ہے؟ حضرت محمد صلی اللہ علیہ وسلم۔ ماشاءاللہ۔ سعد، آپاں کوں کون بݨائے؟ اللہ تعالیٰ۔ ماشاءاللہ۔ اچھا، اے سوال تاں پچھ گھدے سے، اگر سعد تیکوں ہک ݙینہہ کیتے وزیر اعظم بݨوں تاں کیا کریسیں؟ کیاں بݨیسوں؟ سعد، جیڑھے الیکشن تھیندے پن، کیں کوں ووٹ ݙیسیں؟ بھلے کوں بس۔ ٻئے گندے چور ہن۔ کل والی میری ویڈیو کہیں کہیں کوں اچھی لڳی ہے؟ اور اگر اچھی لڳی ہے تو کمنٹ سعد لکھو۔ میں ہی چینل تے میں ویڈیو بݨیندا رہندا تے میں گھر میرا کل ولاگ لی ویڈیو کل ہݨ ملسوں۔ اڄ دی ویڈیو دا کریندے پئے اینڈ، انشاءاللہ ملسوں آپاں اڳلی ویڈیو دے وچ۔ اساں تے۔